ماڻهو به اچي ويا آهن، جام اچي ويا آهن. ڏسو الله خير. سائين نالو لکجو سائين سيد ڪاشف شاهه سائين. ڇا نالو سائين؟ ڪاشف شاهه سائين 500 روپيا. 500 روپيا سائين. سيد ڪاشف علي شاهه. سيد ڪاشف علي شاهه. صحيح آ بابا. ها بابا. مهرباني سائين مهرباني. هي سائين بابر علي پٺاڻ. بابر علي پٺاڻ. بابر لکيو بابر علي پٺاڻ. گهڻو سائين؟ 200 روپيا سائين. 200؟ ها. 200 هيڏو شادي هال آ وري 200 ڏسو ماشاءالله ايٽم ڏٺو پاڻ ٺهي نه ٿو بھرحال خير آ خوشي جو موقعو آ. گنج اٿو سائين. ها گنج اٿو اسان جو توهان سان اهو قدم هو ڇا؟ سائين محمد ادريس. محمد ادريس. محمد ادريس. سائين 110 روپيا. 110. ها سائين. 110. جهڙي ماني هوندي اوڙي نه سائين. 110 ڪجهه وڌايو سائين. صحيح آهن سائين. خرچ ڪيو آ ڊيڪوريشن آ هي همڙي ڪجهه ڪيو. صحيح آهن سائين. 110 لکيس بابر علي 110. 110 جو ته سائين رائتو کاڌائين ڇڙو. بس ادا. ڇا نالو؟ اي محمد ادريس. محمد ادريس ان کي به مهرباني بابا. اري سائين ها هتي لکيس محمد ادريس هن سان قدم بند آ. ها هن سان قدم رکڻ بند آ. بند. 110 هن سان رکي 110 روپيا هي 110 خدا دا 100 رائتو سلاد آ پاڻي جي منرل بوتل آ. فون ته ڏي هڪڙو منٽ. ڪل هي پئسا ٿيا آهن 1000 2 3 4 5 5000 1 2 3 400 400 410. بابا ڪير آ دروازو ڀڃي رهيا. ادا مان آهيان هڪڙو منٽ ٻاهر نڪري آ. ڪڏهن؟ وعليڪم السلام السلام عليڪم. وعليڪم السلام. هڪڙو منٽ هيٺ لهي اچو. هڪڙو منٽ اسان شادي ڪئي سي اسان توهان کي ڪارڊ ڏنو ڀائي جان ته 21 تاريخ تي اسان جي شادي آ وليمو آ وڏا ماڻهو خلق آئي سڄي دنيا کي ڪارڊ توهان نه آيا. مان کي ڪم ڪار ٿي پيو ڀائي بزي ٿي ويس. ڪم ڪار ٿي پيو آ نه ننڍڙي ٻار کي ڪنهن پٽ کي موڪليو آ ابا چاچا ڏي وڃ مان نٿو هلان ڪم ڪار آ گهر جو هڪ ماني به کائي آ قدم به رکي آ. ننڍڙو ڇا کائي آ جو توکي پئسا ڏئي وڃي. هل ٺيڪ آ نه آيو نه 15 ڏينهن گذري ويا شادي کان پوء به تون به ته قدم ڀريو نه نه ماڏي آئين ته نه نه گهر دادا مبارڪ ٿي جڏهن توهان شادي ڪيو ته اسان پنهنجا ٻار سڀ وٺي اچون تنهنجي گهر واري کي پڙو ونواهه ميندي لکرائي منهنجي گهر واري. مان توسان الڳ قدم رکان. ڪنڍي به پارائي مانء ۽ پٽ جي تورن جا پئسا به لکرايا مانء. هاڻي جڏهن منهنجو وارو آيو آهي ته توکي ڪم ٿي پيو. گهڻا لکان هتي؟ نه آهي نه دعوت. ڇا لکندين بابا؟ ڇا دعوت ۾ نه آهي نه. لازمي آهي انسان کي ڪم ڪار هوندا آهن يار. زماني جو ڪم ڪار آهي بزي هوندو آهي دعوت تي نه پهچي سگهياسين ته اچي در کڙڪائيندو. تون ڪهڙو بلاول ڀٽي تان نواز شريف سان گهمندو هن جا ملائي هن مان لهندو آهي. توکي ڄاڻ ٿو پائي ڄاڻ. گوشت ورتو آ ٻه مڻ، تون جيڪڏهن ٻه ڪلو گوشت ورتو آ ته تنهنجي فيملي کائڻ جي ڇتي آ، اها خبر آ. ڇلن ڪاٿي مري نه ماڻهو ته تان گهر ماني نه پچائيندا، توکي ڄاڻ ٿو ته ڪونه آياسين نه بابا تنهنجو گوشت بچيو نه اسان. مان جيڪي جيڪي نه آيا آهن نه مان انهن جي دروازي تي ويا هئا، هاڻي ڇا ڇا گهڻو لکڻو آ مان. ٻاڙو ٿو کلائين بابا ڇا لکندين ڇا ٿيو اٿئي. بڪواس نه ڪر هاڻي ڪرايا هال بڪ ڪرايا جنريٽر متان اچانڪ بجلي بند ٿي وڃي اهي جنريٽر هڻايا آهن مون کي جلدي ٻڌاء معشوق بلوچ گهڻا قدم گهڻو رکيو اٿئي قدم. يار 1000 لک تو مل زوري اچي در تي اجايو ٿو دادي گوشت وارو ڪڍا قرضي ڪڍا هن کي پوء هن لعنتي کي منهنجي در تي ڇو وٺي آئين يار. جيڪو منهنجي شادي ۾ نه ايندو ان جي گهر ويندم بابا تون نه آئين قدم مون تي پئسا لکڻ 1000 لک 1000 تو مل اسان کي ڇا ڏنئي ته ڪونه 1000 روپيه ڏي وٺ هل 1000 روپيه ٻيهر توهان کي ڪارڊ نه ڏينداسين. ٻيهر بابا سڏ ڀت کان ڪڍي ڇڏ اسان کي. ادا هي تنهنجا گوشت تو سان کائڻ پيئڻ ئي ختم آ. هل بابا هل توکي تون کائڻ پيئڻ منهنجو ته ختم آ تون ڪارڊ ڏي مان اچان مان توکي.